داد مال دور گوشی ها استعمال بیس اینی تو بو مال بیسی داد مال دور مشر مارد جیتنا چلاس زبان میں مشر مارد جیتنا اچھا کا مشر مارد بیسی شنیا اصلی شنیا میں جیتنا مشر مارد جیتنا مشر مارد اردو میں جیتنا لوٹا مانا جائیں جی بجانے ایک دم ده سیاسی طور سے راستان لوٹا جا سکتا نا سیاسی پارٹی فرق وہ لوٹا کر السلام علیکم می مالک جارو اش مساده ایک سوال گی الو سوکے اش می کوئی پروگرام ہے شینیا پروموٹ پروگرام ہے اش پوشموگو ویڈو ہن تو اش نا کوئی مس پروگرام تھوڑی انس اسے کوئی داد مالے دور مشر ماڑ جیتنس لہذا اسی کوئی اسٹم دور مشر ماٹ کوئی جاک سے کوئی شینیا استعمال تھن سا شینیا یا نی جاک سے دینا نیا نی جاک اموٹھا نے کچاک مس تم ناظرین تو پوستم تم بڑے چونو تو پوستم بڑے تو پوستم السلام علیکم وعلیکم السلام بیسے کوئی اصلی شینیا اصلی نی داد مالے دور ہاں مشر ماڑ جیتنس مشرما کے تھا نه مشرمان مدې یک زبان یک دنس ټکوري غتنا مشرما غتنا ټکوري لفظ ته درستان یک مدې یک نوم غدنس بش انا متنو مه اندازه نه سوچت السلام علیکم وعلیکم السلام شنیا سوالک جی بجانے یک دم ده بجانے جاتس نه چل دور چون اصلت نگه تھاس ان بیسے بجانے میں لائے پورے مشہور بجانے جا حاصل جاک سے کوسے نمو زبان استے مجھے بجانی زاک سے نمو زبان بوڑو مشہور بجانے کوڑ استاس کریال وزن تو خیر نو رحمان شنیا اند نه انشاءالله گزارا اچھا پون باشندہ کو لینو ما کوستان زبان میں مشہور مار جیتنس کوزو چیک تھنس ہے چانٹم مجھے نٹن درو کوزو کی تھنا ہاں انو کوستانی زبان میں جپڑ جیتنس جپ کی تھن پونی شنیامے جیتنس آنے اسے درلتے گرے جگو شنیامے انا نبی یار سوری ناری نا پونی بجانی دوست نا چون اصلت گپ شپ ویدا میں فلم میں بجانی دو صحیح چیز کے دو چیز کھن میں کاکو گلی ویش گتا ہاں زیادہ ستنا اس میں پورے مشہور بجانی حاصل بس ایک ناش ایک تو مکن سے صحیح بھائی باخان تا ایک بجانی گاس نا روزا کو دو تو 12 میں بجانی سے لی انداز چون میں بجانی زیادہ تر استعمال بنس چائے کی شگال کانی استعمال بیس چائے کی شگال کے ساتھ بڑا تو میں گران کافی لمبا بیسا یانس کوئی نہ مجھے نس لیڈنا لیٹ ایک چیز ایک تو پیس زیادہ نہ ہاں لیڈنا اچھا لیڈنا لیٹ میں چب سے ساتھی دلے والا سے اتنا لگا اکثر ہے نلے والا کم تر لگان بیس کوئی داد مالے دور درو جپڑ جیتنس جپڑ اچھا جپڑ جیتنس شطور سنس ہے نصیر زو والے تو ایک مدک تو پوستم چلو ٹھیک ہے لا کاپی بھی لی پتنو نس کاپی تو کھرے کھگے جپڑ جیتنس اصل حقیقت کھگے جپڑ میں کہ بو پٹ جب تو عالم ہڑ پرانا سڑ لنش داد مالے دور گوش یہاں استعمال بھی صحیح نہیں ٹوٹ انشاءاللہ کم تر ہے مشر مار جیتنس مشر ماٹ کزو تو جگہ جگ لب سکتے نس کزو سنس موتی جرازنس مودی تو جے داد مارے مشر ما تو مودی ڈب نش ایسے اپو داد مالے دور ارماری جیتنس ارماری شنیائے صاحب ہے نا شنیائے بیسے داد مالے دور مشر مار جیتنس سید مشر ما تھن اور مودی سن لے اچھا ایک سوال موتی لا نالی ارماری جیتنس گور بن ارماری بنش تک درستین انا جواب صحیح تے مشر مائی سوچتے تے السلام علیکم وعلیکم السلام کا بیسے کوئی داد مالے دور مشر مار جیتنس مشر ماٹ امورس یار تو جواب نہ دل شوگر این دمستر تو پوسٹاس دل ایک مت سوال کہ میں تے ارماری جیتنس بیسے داد مالے دور ارماری تک درستین تے جواب مشر مائی سوچتے تا مشر ماي بس جن زرنا نالي فكرة ولا مشر مار جيتنس
पता नहीं शुआरा मशरमाड़ Armari jetanız. Bu mal besi dad mal doğrudur maşırmadı jetanız. Kuzo. Zabardast tecrübe durusting. Acha ka maşırmadı besi şinya asli şinya me jetanız. Maşırmadı urdu me jetanız. लोटा ही माना जाए सियासी तौर से रास्ता लोटा जा सकता ना सियासी पार्टी फट वो लोटा कर अच्छा वैसे दरअसल तक में कोई गया ना तुम्हें ज्ञान सेन बड़ा बड़ा इन संदीप फट बुड लोटा ही ना अरे भाई वैसे दाल माले दूर दूर अच्छा जे पर जेतना शीले या जे पर আমি যে বড় हाँ চন্দক चंदक से हम साइड শটর থে না শাতে না চন্দক থে না साइड चंदक से दुरुस्त इंतजाम जवाब मशर मार जे समझ मशर माट लोटा ऐसे नहीं लोटा लोटा उर्दू ला पसंद है लोटा सियासत में जा सकता ना मसला जा सकते इस्तेमाल भी मशर वार कोई किसी में सियासी मुद्दों इस्तेमाल भी लोटा करना ला फर बे करना ना हो जाएगा अल्लाह इस्तेमाल में अल्लाह इस्तेमाल हो जाएगा लोटा वैसे दियामर में कोई ज्ञान सब तो बोल नहीं दवा वैसे शियाज बार में मशर मार जी थन चिल्ला से नोए मोला चिल्ला से ज़बान में मशर मार जी था ना मशरमाड़ तो किसे ना मुझे ज़बान तो ये सर तो दाद माले दौर दौर तो किसे ना से जबरदस्त जी नाज़रीन सो से कोई मी प्रोग्राम ट्रकेट के अनि कोई मशरमाड़ा से दाद माले दौर दौर दो किस्म दो मोजी रजनस कोई जैक से टोकी थनस कोई जैक से कुजू थनस तो कोई जैक अगर टोकी रोज़ों तो बादुर उस्तें कुजू रोज़ों तो बादुर उस्तें तो इंशाल्लाह उम्मीद तुम गाना प्रोग्राम सुर पसंद आए इजाज़त जमूत प्रोग्राम करे अल्लाह हाफिज़।